Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Archipel des mathématiques de la sixième année d'enseignement primaire. Donc, aujourd'hui, nous avons une leçon dans la page, donc 92 et 93. Donc, 92 et 93. Donc, la leçon numéro 34. Donc, intitulé le périmètre du cercle et l'aire du disque. يعني مساحة القرص ومحيط الدائرة. Donc, l'objectif ديال هاد la séance, c'est calculer le périmètre d'un cercle. دائما كنقولوا le périmètre d'un cercle, et la surface ou bien l'aire d'un disque. لأن le disque il est rempli, بينما le cercle c'est une longueur, hein? Il n'est pas rempli. Donc on va commencer tout d'abord par le calcul réfléchi, diviser un nombre entier par une fraction. Donc ici on doit le calculer sans calculatrice, c'est-à-dire on va utiliser seulement le calcul mental. Donc هنا comment faire? Donc عندنا بالنسبة la division en mathématiques ديال les nombres fractionnaires. Donc عندنا 15 divisé par 2 sur 3 est égal à 15 fois l'inverse ديال le nombre fractionnaire, يعني المقلوب نتاعو. Donc هنايا qu'est-ce qu'il va donner? Donc هنايا comment faire? D'abord هنا on va utiliser le calcul mental. Donc عندنا 15 fois 3 est égal à, donc 15 fois 2 30, 45 sur 2. Donc 45 sur 2, c'est-à-dire 22,5. Donc voilà comment calculer sans utiliser la calculatrice. Donc 16 divisé par 3 fois 5, 3 sur 5, donc est égal à 16 fois, donc la division, multiplication, ou le numérateur qui est le dénominateur, ou le dénominateur qui est le numérateur. Donc, on a 5 sur 3, donc 16 fois 5. 16 fois 5 est égal à 80. 16 fois 5, comment calculer 16 fois 5 mentalement? Donc, on a 8 fois 5 est égal à 40, 8 fois 5 est égal à 40, c'est-à-dire 16 fois 5 est égal à 80. Donc, هكذا كنديروا les calculs. Donc, 80 sur 3. 80 sur 3. Voilà, donc, il y a 80, 60 sur 3 كتعطينا 20. وبالنسبة دونك واحد 60 كنقسموها على 3 كتعطينا 20 20 20، وكتبقى لنا واحد 20 غنقسموها على 3 غتعطينا 6.66. دونك 26,666. دونك هذا هو لو كالكول مونطال. Donc 100 divisé par 1 demi est égal à 100 fois 2 sur 1, donc est égal à 200. 36 divisé par 1 quart est égal à 36 fois 4 sur 1. Donc est égal à 36 fois 2 est égal à 72. 72 fois 2 fois 2 كتعطينا 144. Donc c'est le calcul mental. Donc maintenant on passe à la leçon. Donc je découvre ABCD est un carré de 4 cm de côté. Donc هذا c'est un carré اللي الحرف نتاعو او الضلع نتاعو 4 ديال السنتيمترات. Calcule le périmètre et l'aire. Donc on doit calculer le périmètre يعني المحيط et l'aire وكذلك المساحة de la figure. Donc هنايا شنو هو لو بيريمتر؟ لو بيريمتر غادي نبداو من A وندورو هنايا هاد لا لونغور هادي كلها كتسمى لو بيريمتر. دونك هاد لا لونغور سي كوا؟ هي هاد لا لونغور وهاد لو بيريمتر شنو هو 4 دومي سيركل. دونك هنا بور كالكولي هاد لو بيريمتر خصنا نحسبو لو بيريمتر ديال ان سيركل. الا حسبنا لو بيريمتر ديال هاد لو سيركل هذا le demi-cercle غنضربوه في 4. donc est égal à quoi? إذن est égal à 4 fois le périmètre نتاع هاد le demi-cercle. وهاد le demi-cercle شحال
لو ديامتر نتاعو 4 سنتيمتر. وحنا كنعرفوا لو بيريمتر باش كنحسبوه. دونك لو بيريمتر سي دي فوا بي. لو ديامتر فوا بي. لو ديامتر عندي 4 وغادي نضربها في بي. دونك هادي كتعني 4 من هادو 4. هاد الربعة سي لو ديامتر و بي بيان سور بور كالكولي لو بيريمتر. دونك لو بيريمتر ديال هاد لا فيغور غادي يكون هو 4 من 4 ديال لي دومي سيركل. ولكن هنايا واش هذا دومي سيركل؟ هذا سي لو سيركل. ولكن لا بد جو ديفيز باغ 2 لان 4 فوا بي كتحسب لينا لو سيركل كله. ولكن انا بغيت غير لو دومي سيركل دونك جو دوا ديفيزي باغ 2. دونك جو في فيغ ان كالكول. دونك عندنا 4 fois 4 est égal à 16. 16 divisé par 2 est égal à 8. 8 fois 3,14. Donc on va faire un calcul par la calculatrice. Donc هنا ما نقدروش نديرو calcul mental. Donc عندنا 8 fois 3,14. Donc 8 fois 3,14 est égal, donc le périmètre نتاع هاد لا فيغور هادي سي 25,12 cm. Donc maintenant on va calculer l'air. Donc la surface هادي اللي بالخضر خصنا نحسبوا المساحة نتاعها. Donc عندنا l'air contient quoi? Contient 1, 2, 3, 4 demi-disques. Ce sont des disques. Dans la surface, on parle des disques, plus la surface d'un carré. Donc, l'air d'un carré. Donc, l'air est égal à quoi? Est égal à l'air d'un carré, c'est 4 fois 4, plus 4 fois l'air d'un demi-disque. Donc, هنا خصنا نحددوا المساحة نتاع الدومي ديسك. دونك هنا الدومي ديسك بالنسبه للو ديسك كيفاش كنحسبوا المساحه نتاعو؟ هي ار فوا بي. هي الشعاع في الشعاع في بي. انا عندي لو ديامتر. دونك لو ديامتر خصني نديفيزيه بار 2. دونك لو رايون غادي يكون كيساوي 2. دونك عندي 2 فوا 2 فوا بي. ولكن هادي سي لا سيرفاس دان ديسك. ولكن انا بغيت la surface d'un demi-disque. Donc, je dois diviser par 2. Donc, هنا هذه l'air نتاع le carré. هذه l'air نتاع un disque. هذه l'air نتاع demi-disque. إلا ضربناها في 4 غنلقاو 1 2 3 et 4 l'air نتاع 4 ديال les demi-disques. Donc, هنا تعطينا 16 plus غادي نضربو 4 fois 4, 16 divisé par 2. Donc 4 fois 4 divisé par 2 est égal à 8. 8 fois 3,14 اللي هي pi. Donc on va faire un calcul avec la calculatrice. Donc 16 plus 8 fois 13,14. Donc ça donne 41. Donc l'air 41,12 cm3. 41,12 cm3. Donc on passe à l'exercice suivant. Reproduis la figure calculée et calcule l'air et l'air de la partie colorée. Donc هنا المطلوب فقط l'air. هنا طلبوا لنا فقط المساحة ديال la partie qui est colorée. Donc la partie colorée. Comment trouver l'air de la partie colorée? Donc la partie colorée عندنا كتكون من un rectangle اللي la largeur نتاعو يتقال 3 سنتيمتر ولا longueur نتاعو كتساوي 16 سنتيمتر. دونك غنحسبو تو دابور هاد l'air هادي ومن بعد on va soustraire l'air نتاع هاد les 4 demi-disques. ولكن comment trouver حنا كنعرفو pour calculer l'air d'un disque on a besoin d'un rayon. Donc comment trouver le rayon? Tout d'abord on va trouver le diamètre.
ومن بعد لو ديامتر ديال هاد لي سيركل غادي نقسموه sur 2 pour trouver le rayon لان لو rayon هو اللي كنحتاجو lorsqu'on veut calculer la surface ou bien l'aire d'un disque. Donc باش نلقاو حنا لو ديامتر هاد لا ديستونس هاد لا ديستونس باش نلقاوها شنو خصنا نديرو غناخدو لا ديستونس ديال لا لونغور ديال الريكتانغل اللي هي 16 وغنقسو منها 1 دو غوش اي دو دروات شحال غتبقى لينا دونك 16 موان 1 موان 1 ايتيغال 14 اذا هاد لا ديستونس هادي هاد لا ديستونس من هنا حتى لهنا ايتيغال 14 سنتيمتر. دابا هاد لا ديستونس فيها 4 ديامتر الا بغينا هاد لي ديامتر بهادو كل واحد على حده غادي نقسمو 14 sur 4 دونك 14 الا ديفيزيناها باغ 4 كتعطينا دونك الا ديفيزيناها بار 2 كتعطينا 7 دونك 3 زيد مي سنتيمتر. اذا لو ديامتر فيه 3.5 سنتيمتر. maintenant بغينا لو غايون دونك لو غايون فوالا عندنا دونك سي بيان دونك ها هي 3.5 دونك كاينه ان ايرور دونك عندهم ان ايرور هنا دونك هنا اكتشفنا بان كاين ان ايرور. علاش كاينه ليرور دونك هذا الا كان هذا السيركل ولكن هنا كاين واحد شويه د ليسباس هنايا شويه د ليسباس لان هذا ما جايش لاصق الاخر دونك وبالتالي فلا ميثود اللي درنا هي لي جوست دونك هذا هو هنايا لو كان هذا يعني جاي مع مع الطول نتاع المستطيل غادي نعتبروا بان هذا هو لو ديامتر لان ولكن كيبان بعيد دونك اون فا دابا حنا شنو غنعتبروا لو ديامتر 3 زيد مي غنعتبروش 3 سي فو لان ما يمكنش هذا ديامتر وهذا ديامتر خصنا لو ميم ديامتر داكور. دونك دابا لو رايون شحال غادي يكون لو رايون غادي يكون 1.75 دونك 1.75 1,75 دونك هنايا 75 دونك هنا on va d'abord calculer qu'est-ce qu'on va calculer on va calculer la surface ديال la surface colorée donc la surface colorée ولا l'air coloré شنو غادي غتساوي l'air نتاع لو ريكتانغل اللي هي 16 fois 3 donc 16 طول في العرض moins 4 demi disque 1 2 3 4 demi disque la surface نتاع كل demi disque لان هاد لي demi disque sont égaux la surface نتاعهم sont égales est égale voilà donc les surfaces sont égales donc هنايا 4 fois غادي دابا نحددوا la surface نتاع un demi disque donc عندنا 1,75 fois 1,75 multiplié par pi إلا multiplié par pi غنلقاو la surface ديال un disque ولكن حنا بغينا demi disque donc on va diviser par 2 donc c'est la même chose que nous avons déjà vu l'exercice précédent. Donc d'abord on va faire les calculs. Donc on a 16 fois 3 est égal à 48 moins on a 4 fois 1,5 fois 1,75 divisé par 2 fois 3,14 donc on dirait l'opération sur place pour gagner le temps donc 4 fois 1,75 fois 1,75 fois 3,14 fois divisé par 2 divisé par 2 donc كتعطينا 19,2325 donc في النهاية la surface colorée en centimètres carrés est égale 48 moins ديك لا فالور اللي لقينا دونك كتعطينا في النهايه لا سيرفاس ديال ولا لير ديال لا سيرفاس كولوري عندنا 28,2325
7, 6, 7, 5. Voilà. Donc, on passe à l'exercice suivant. Donc, la figure ci-dessous est un rectangle dans lequel on a découpé au demi-disque identique, deux demi-disques. Calcule l'aire et le périmètre de cette figure. Donc, l'aire et le périmètre. هنا غنحسبوا جوج. غنحسبوا l'aire ديال لا فيغور هادي بحال اون بيس قطعناها هكا بغينا نعرفوا لا سيرفاس نتاعها واللاير نتاعها. دونك كومون فير؟ دونك هنا عندنا هذا سي ان رايون 3 سنتيمتر. دونك هذا كذلك سي ان رايون 3 سنتيمتر. هذا رايون 3 سنتيمتر وهذا 3. دونك في النهايه عندنا هاد لا ديستونس هادي واش نقدروا نعرفوها لانها هادي غادي نحتاجوها لان خصنا ناخذوا لاير نتاع هاد لو ريكتانغل وغنقصوا منها لا سيرفاس دو سيركل. الا بغينا نحسبوا بطبيعه الحال الا بغينا نحسبوا لا سيرفاس نتاع هاد ولا لاير نتاع هاد لا بياس هادي. كذلك بالنسبه لو بيريمتر. دونك اول حاجه نحددوا القياسات. دونك عندنا هنا 3 3 3 3. دونك 3 فوا 2 6 12. دونك هاد لا ديستونس من هنا لهنا هاد لا ديستونس est égal à 12. هادي est égal à 12. هادي est égal à 3,5 سنتيمتر. بقى لينا دابا on va commencer par le périmètre. Donc le périmètre est égal à quoi? Donc غادي نبداو من هنا. دونك عندنا 3,5 بلس 12 لان شنو هو لو بيريمتر؟ هو المحيط. دونك غادي ندورو هكا بلس 3,5 بلس هاد المحيط هذا معاود دو فوا هاد المحيط نتاع هاد لو سيركل معاود دو فوا. دونك غادي نحسبوا هذا ونضربوه في جوج. دونك بلس 2 فوا لو بيريمتر دو دومي سيركل. لو بيريمتر دو دومي سيركل. لو بيريمتر نتاع هذا شحال؟ عندنا لو ديامتر عندنا 6 اذا 6 فوا بي. دونك 6 فوا 3,14 ديفيزي بار 2. علاش ديفيزي بار 2؟ لان عندنا هذا دومي سيركل وهذا دومي سيركل ما عندناش السيركل كله وديك الشيء هذه لا سيرفاس ولا لاير نتاع لو سيركل كله قسمناه على جوج وعاوتاني ضربنا في جوج لان عندنا جوج ديال لي دومي سيركل. دونك هذا هو لو بيريمتر توتال. دونك عندنا 3,5 بلس 3,5 est égal à 7. دونك عندنا 19. هادشي كيعطينا 19 بلس عندنا 2 ديفيزي بار 2 مشات. دونك بلس 6 فوا 13 3,14. دونك في النهايه اون فا تروفي بار لا كالكولاتريس le périmètre total. Donc 19 plus 3,14 fois 6. Donc ça donne 37,88. Donc هذا le périmètre. D'abord la surface. Comment trouver la surface? La surface, on va calculer la surface ديال le rectangle ونقسم منها la surface ديال دو دومي سيركل ولا ان سيركل ماشي دومي سيركل كنقولوا دومي ديسك. دونك بالنسبه للير ا est égal شنو هي لا سيرفاس ولا لير نتاع هذا لو ريكتانغل؟ هي 12 فوا 3,5 الطول في العرض. دونك 12 فوا 3,5 موان لير نتاع هاد لي دو دومي ديسك. دونك عندنا لو رايون تاع الديسك سي إذن جوج فوا لو رايون عندنا 3 فوا 3 فوا 3,14 يعني 3 في 3 في بي. ار فوا بي ديفيزي بار 2. علاش؟ لأن عندنا هذه هي لا سيرفاس ولا لاير نتاع دومي ديسك وضربناها في جوج لأن عندنا جوج لي دومي ديسك. دابا اون فا فيغ لي كالكول. دونك 12 فوا 3,5 دونك سا دون 42 موان هنا 2 ديفيزي بار 2 كتمشي يعني في النهايه بحال اللي كنحسبوا لا سيرفاس دان ديسك لان هاد الديسك الا لصقناه مع دومي ديسك مع دومي ديسك كيعطينا ان ديسك هو هذا.
لأن داك لو 2 كديفيزا مع 2 كتعطي. دونك موان 9 fois 3,14. Donc on va faire des calculs en totalité. Donc on a 42 moins 9 fois 3,14. Donc la surface ديال داك ولا l'air نتاع داك la partie colorée هي 13,74 cm carré. Donc هذه هي les réponses ديال هذا l'exercice numéro 2. On passe à l'exercice numéro 3 dans la page 93. Donc calcule l'air et le périmètre de cette figure. بالنسبة l'air عندنا l'air. Est-ce qu'on peut calculer l'air? Oui. حيت عندنا هذا c'est un triangle rectangle. عندنا هذه c'est la base وهذا هذه c'est la hauteur. Donc à quoi c'est égal l'air نتاع le triangle? C'est la base fois la hauteur divisé par 2. Donc هذه المساحة نتاع هاد لو demi cercle هاد لو triangle. وغادي نقصو منها لا سيرفاس ديال دو دومي سيركل ولا غنعتبروه ان سيركل. دابا غنطبقوا ديك القضيه اللي قلنا. دونك هذا غنعتبروه ان سول سيركل ولا ان ديسك. دونك تو دابور عندنا لا سيرفاس نتاع هاد لو تريونغل شنو غادي تساوي؟ دونك لا سيرفاس ولا لير غتكون هي 8 فوا 5 ديفيزي بار 2 موان غادي نقصو منها لير نتاع ديسك اللي الشعاع نتاعو 1,5 لان لو ديامتر نتاعو 3. دونك الشعاع نتاعو 1.5. اذا غنقصو منه لير نتاع ان ديسك. دونك كتعطينا موان 1,5 فوا 1,5 فوا 3,14 اللي هي بي. دونك هذه هي لير نتاع هاد لا بارتي كولوري. دونك هنايا 8 فوا 5 est égal à 40 divisé par 2 est égal à 20. موان غنديرو عملية حسابية هنايا موان 1,5 فوا 1,5 فوا 3,14 كتعطينا 7,065. دونك دابا غنديرو لا ديفيرونس. دونك 20 موان 7,065 est égal. Donc la surface ou l'air نتاع هاد la partie colorée donc est égal à 12,935 cm². Donc هادي l'air. Mais pour le périmètre nous avons un problème. Donc شنو هو le problème? Le problème هو ان هاد لو كوتي عندنا وهاد لو كوتي عندنا وهاد لي دومي سيركل عندنا المحيط نتاعهم، ولكن هاد لي دو ديستانس ما عندناش. دونك هذا فيه التمرين فيه خلل، ولكن راه كيمكن نحسبوه بطريقه ولكن بالمستوى ديال الاعدادي. هنا كنستعملوا ما يسمى بمرهنه فيثاغورس، ولكن انا ما غاديش نستعملها حيت ما يمكنش حنا نديروا واحد الحاجه اللي التلاميذ لا يعرفونها ولا يعني ليست لديهم فكره عنها. اذا هنا مرهنه فيثاغورس هي اللي غادي تلقى لنا هاد لا ديستانس هادي، وحينئذ غادي ناخذوا هاد لا ديستانس اللي هو لوبوتينوس يعني الوتر. غادي نلقاو الوتر غنقصوا منه 6 on va trouver هاد la distance. ولكن donc pour nous c'est un problème, donc on va pas calculer le périmètre. On passe à l'exercice numéro 4. Reproduis cette figure, calcule son périmètre et son aire. Donc on va commencer par le périmètre. Donc le périmètre est égal à quoi? Donc P est égal. Le périmètre غادي نبداو عندنا لو بيريمتر هو 2 fois 6 يعني هاد 2. Le périmètre, c'est une distance, donc هادو بجوج. Donc on a 2 fois 6 plus le périmètre d'un cercle. هذا demi-cercle وهذا demi-cercle. يعني le périmètre هذا غادي نجمعوه حنا في un cercle. Donc le cercle عندنا le diamètre نتاعو إذا 6 fois pi. أولا نضربو 6 fois pi divisé par 2.
باش نلقاو لو دومي سيركل الاول، عاوتاني هذا ديفيزي بار دو نلقاو السيركل الثاني، ومن بعد نجمعوهم في النهايه غنلقاو 6 فوا بي اللي هي 6 فوا 3.14. دونك ايتيغال 12 فوا 6 فوا 3.14. دونك نديرو كالكول بار لا كالكولاتريس. دونك ايتيغال 12 بلس 6 فوا 3.14. دونك 30.84. هذا هو لو بيريمتر. بالنسبه للير ولا لا سيرفاس، دونك لير بالنسبه للير اون فا كالكولي لير نتاع لو كاري. دونك هذا سي ان كاري، دونك غنحسبوا لير نتاع لو كاري وغادي نقسو منها لير نتاع السيركل. يعني هاد لو سيركل هذا اللي لو ديامتر نتاعو، هاد لو سيركل بحال مقطع ومقلوب النص لاجي، عوض ما نجيبوه هنا يجي بحال هكا. دونك هذا سي ان سيركل ou bien c'est un ديسك. دابا ملي كنتكلموا على لا سيرفاس كنتكلموا على لو ديسك. دونك بالنسبه لو كاري، لو كاري لير نتاعو 6 فوا 6 وغادي نقسو منها دونك هنا لو غايون، لو غايون ايتيغال 3. لو غايون تاع هذا لو ديسك ايتيغال 3. دونك كنقسو منها 3 فوا 3 فوا 3.14. دونك 36 موان 9 فوا 3.14. وفي النهايه اون فوا تروفي l'air. Donc, on a 36 moins 9 fois 3,14. Donc, est égal à 7, donc on a 7,74 cm². On passe à l'exercice suivant, le dernier exercice. Calcule le périmètre LR de la partie colorée. Donc, on va commencer par le périmètre. Donc, P est égal. Donc P est égal. Donc le périmètre, شنو le périmètre؟ هو هذا ربع دائرة. C'est un quart de cercle. هاد الدوائر بربعة إلا جمعناهم غيعطيونا هكا. دونك هنا بحال هكا هادو هما. دونك هاد الربعة هادو، هذا زائد هذا زائد هذا زائد هذا كيعطينا ان سيركل اللي لو رايون نتاعو 2 ولو ديامتر نتاعو 4. دونك وبالتالي لو بيريمتر شنو غادي يكون؟ لو بيريمتر غادي يكون هو لو بيريمتر دان سيركل اللي لو ديامتر نتاعو 4. دونك 4 فوا بي. دونك هذا هو. دونك هذا ربع لو سيركل. دونك دابا لو سيركل بحال هكا، بحال اللي عندنا هنا 2. هذا هو هذا، هذا هو هذا، هذا هو هذا، وهذا هو هذا. دونك لو كالكول ديال هذا لو بيريمتر سي لا ميم شوز كو ان كالكول دان سيركل دو رايون 2 et de diamètre 4. Donc 4 fois pi est égal à 4 fois 3,14. Donc on va faire les calculs. Donc 4 fois 3,14. Donc 12,56 cm. بالنسبه لا سيرفاس، لا سيرفاس شنو غادي نحسبوا؟ غادي نحسبوا لا سيرفاس نتاع لو كاري وغادي نقسو منها لا سيرفاس نتاع ان سيركل. هذا ربع سيركل هو هذا، هذا ربع سيركل هو هذا، هذا ربع سيركل هو هذا، وهذا ربع سيركل هو هذا. اذا غنقسو لا دونك اون فا سوسترير la surface نتاع لو كاري. دونك R A est égal. La surface نتاع لو كاري c'est 4 fois 4 وغادي نقسو منها la surface d'un cercle اللي constitué à partir ديال هاد لي 4 quart de cercle ولا quart de disque. انا كنسى خصني نتكلموا على لو ديسك نورمالمون، ولكن كنسى ولفنا الكلام على لو سيركل. دونك هنايا هاد لو ديسك هذا شحال لو رايون تاعو 2. دونك 2 fois 2 fois donc 16 moins 2 fois 2, 4 fois 3,14. Donc on va faire les calculs. Donc 16 moins 4 fois 3,14. Donc 3
0,44 centimètres carrés. Voilà tout ce qui concerne les pages. Donc la page elle est demandée par quelqu'un de la chaîne. Donc prochainement on va continuer dans la leçon 14. Donc on va continuer dans la leçon 14.